السلام عليكم ورحمة الله وبركاته. أجا خاص كل جو موضوع مضى خطأ يير. أتمنى موضوع بتبوزن استفادة في بولم متقولين. وقف والله فويبر عمر ما ده فويبر زندگی ما ده. بگین تور دار مدرسة خونن خانو خویفرو. خویفر اگه سعی خانو خویفرو. مثلا نزباز بافیزو جواب دیانه پوریبو. طيب مدرسة خونن خبرانه خویینا. ما بفرقر عرف الناس دي أنه بياغوري بعد حياة شروع غردي أنه أو خنا حمهرز غردي لشيء كدي أنه وقف والله أكبر مدرسة يده زندگی مده أخلاق اور مدرسة خطا هده ما بفرس حياة فوي بزت الدنيا پیدا بو باي بنندي كي غرر ينشي كي بو بافي كي غرر ينشي كي بو ماي كي غرر ينشي كي بو माए जुते अगज़ जुते बाफरो जुती हर एक कन खत्म मदे गलाली करते देखिले ओए बे किटारी बो ओए माया फंदर यान दिया तबा इंदिले ज़रफ़ो लेकर तो हो बदोई मरतंदर इंदिला गुरियर बाना दी मात्तियन शिकी बोदे कदालिक बाफ दायमन जुती गलाली करता के दोले अगज़ जुती बिड़ीले गलाली करता के ज़रतारा गलाली करता के फंदी कितारी बियालो बो ওই মরত ওই তারা হদে জেনিকেন দিলা গালালি করে এন দিলা করে জিন্দিগি করে ওই বেয়ান শিখিব এন দিলা মায়ে জুতি হর হরিরি হানা করতে দেখে নননাইন ধরে গেজা হাসরত করতে দেখে জারফাই কি শিখিব দে ওই হর হরির এন দিলা গড়া ফরে দে নননাইন ধরে দিলা গড়া ফরে দে আন্তলিন উজুনতা এবু ইয়ান ইয়ান বুঝিব বানা বুঝিব ন গুরাতাইতে বলে শিখে দে শিক্ষাতাইবা ফন্নাইবা বলে ফাত্তরম মধ্যে কুঁদি কুঁদি লেখকে পান হচ্চই রেশি কেদি বা আটাম মধ্যে লেখকে পান দিঘি গেছে আজিনার মধ্যে লেখিলে হন দিলা ডলিবার ফোঁয়াতি মধ্যে কি হয় কাদালিক ফানির মধ্যে লেখিলে হন দিলা লরিবার ফোঁয়াতি মধ্যে কি হয় এন দিলা লাকিন গোরাতাই তেরা ফন্না জিবা আছে ইবা কান্নো ফাত্তরম মধ্যে কুঁদি কুঁদি লেখকে পান जिंदगी बुरो जले कोद्दा कुराता थी कि गुजलियां मरता की होने तो इन दिला खतरा मदरसा यान मौजूद यारा खराब तरबियत दिलो फंदरे जिंदगी पर फोय बे जियान जियान खराफी को रिबिया अंदर गुनाह आरा मुरीबाद उद्दार खबर मजेब ततल्ला ओगो बेड़ा बिडितु जिंदिला मशाकिल सलिबो सलक जिंदिला गालाली गुरी जिंदगी गुरी पगरो फोनो ये की मुतफाहिम वजागु फुरिबो एसनोरा जोंतु बुजा फुरिबो زندلا گوشو بگو زندلا و بگوی فندر مونتو خجانو دیا فوری بو فندن افونه فن یان بیش ترکیز کرا فوری که الله فنده گراتای تزیبت تعلیم لو بو بس زندگی بر الله تعالی بودی اندلا زرفندر خاص گوری زرفندر مونتو زوتی بافزوتی مارزوتی اولدا سیدا گلالی گرا شور دیلی تو زرفه کیتاری بو والله مورتون بگینن دیله دی بیا گوری باده عربتین دیله گلفونا فوری بودی تو این سبب خون ظرفای بزود خراب راست زلی گوی هوری روزی بددوالوله مربی کلر بددوالوله هر روز زبادی زمر بددوالوله زندگی بازله گوی سبب خون سبب تو خود چتای تی تو ظرفای غلط تربیت دیلی دی یان سبب توی تهت الله بولیره گرم ماده فونشون اسنی کی بیشتر ترکیز گجو هنر کن خطا هوتی شما مادی فونده تربیت یان لفله بوده الله ترى مدرسة ما ده تربية بها ولا شيء قرم ما زي بالتربية لو يبر مونتو يعني تركه دنيا ما ده زندگی ما ده أساس أستاذه ده ما باف زين شيء كبو يان فندو تو قيامت بجمع مورده كي فري بوده يان تازه بودي لما ده تهت الله فندو ربلا تربية ديته آرا تمارا تو زهوري صلاة فري بو قرم ما ده زندلا گچوڑي بوڑو كشاي باره گلي والا فري بو فندو مونتو فون لوري دلي كو مورو هل زين غوران غورو فون لوري گينه يها دنيا نور بتور زين تفاهم غرا فريان غورو ولكن فندر مونتو گشاي با گلي بالا فريبو تو زي انسان فندر بالا تربيت دي فريبو ايتو دا اصل مد زندگي مد ناجح يد انسان ترى ملايين خمد دي ناجح انسان نو زي فندر بالا تربيت دي فجيت ناجح انسان دي يعني كالله هدي خذون أصحاب الملايين قرم مده على السوق مده كيا وشاف ولا شيء هناك كان جنس ين خذون
কোটিকে জিনিস 50 হয়ে নাকি সোয়ালত দনা গরিব নিজামত দিয়ে যাব গই এটা তুই দিলে ফুসা আছে দি ولكن فندر اخلاق سالنا نه زفت اخلاق زفت كيا اخلاق فندر يتنودي يتر بيدي نودي خوني دي ده خدامي دي جتنو بولك هي هانا دي رسم مدن اللي زين دكيان شيكه ما بف التربيه نودي ده الله يتر ملايين فشتكي باديو يتر فندر تربيه نوفا يتر فندر تربيه الشوارع بنيجي كذلك أرى كومر بطريقة هون هتون فوينة سده فوا هتون ثوره زار ما بفهمه بري هتون أير ما بفهمه بري ظرفه تجوال است ظرفه حل لين مار خونه بري ظرفه رسم مدن لديه حل دلار خونه بري ما بفي كي الله إنتر مسؤولية نو أرى النبي هو ده فتي إكزم مسؤول عن رأي ما نتونيسه تطرور زمة داري طرور ذات ذمداري است تو يتر مسؤول تو فتز مسؤول عن راي تو بافنا تور بيدي فوان بيجنر مسؤول توي مانه تور فندر مسؤول توي طيب تورا زوتي ذمداري نو غرض دولي الله درت بس فريبا تورا فندر بالا تربيه ديله دنيا هو بدي بحرفوا يبقى فلا نرفوا ما شاء الله هم ديلا شند التربيه تموريجي الله يرحمه بالا تربيه دي فون انه هو تورا موري بعد خبر ما دوا فاي بدنا تورا فندر اخلاق شندر له ولكن اخلاق خراب ولا قطه هذا ظرف وتدل يدي قله الادب يدي باور وباهو دلن وبنه مارزي ما دلن وبنه قطيان خبودي لكن ظرف وزت بالك مكير عند برشي كيوس ظرف ورشي كيوس وزي مربي هودي نور مهم مربي هودي نور خدمه كل دوافا مربي الدوالير انسان बहुत نجاح وزاغوي انسان زندگی پریشانی زاغوي ظرفا فرف جد দিয়ালো তুই যদি ظرفার মুরব্বির হতা শিখাইলে মুরব্বির ইজ্জত করা ইহতিরাম করা শিখাইলে হর গরম মা যাইয়ে যদি বা হর হরির ইজ্জত ইহতিরাম করলে তোই হর হরিয়ে ফত্তি হরম কি হবো মাশাআল্লাহ ফালানা ظرفা আনিয়ে রে গরদ জন্নত বনি গিয়ে গই আর ফওয়া হন দিলা জিন্দেগি সুন্দর হয়ে গিয়ে গই আর না তিন তো হন দিলা সুন্দর তরবিয়ত পার হ্যাঁ কইরে তুই মরি যাইলে কই তোর খবর মা দুয়া দিব تو زوتي ظرفا بالا تربيت ديو زلو تو ظرفا يه تو ناتين در بالا تربيت ديبو تو ناتين در بالا تربيت ديبو يعني تو يوغو ظرفا زوتي شندو غري باناي فجس دولي ظرفا بر فيسوت تو زدون نسل نليبو ام بيجين بالا تربيت مددار گدنونه كذلك تو غف ور بالا تربيت دي فجس دولي طرفوا بر فورا نسل تو موري بعد 50 بوسه 60 بوسه 1000 بوسه زتقل زار اتقل فان بالا تربيت زدنونه اتيكو غدو خراب ولو بديري ولكن هامش زوتي غورا جنس فندر ركز قولي ويا هنا كان كينيرا إني مثلا وفوت يا هون تونس دي يعني فوشة هذا فيوس يعني هون كيف فصل لونه يعني بافيسو يعني زوتي فصل له كتو فيا هون دي سر غريبه فيا هون دي كتو له والله كوشش غريبه نو بازين أرار باف دوري بجيبه أرار ما يدوري كلالي غريبه توي اتترين جنس ليره تركيز غرا فوريبو فيا هون توني دي ظرفه يانكي غرد دي গরম মাদে হুদুমি কে 1000 ফুয়ার হন খবর কানাই ইতে জওয়াল মা কি গরদ দে ইতে হনে পারবেন জওয়াল মুরাকাবা করো ظرفه নিজামে জওয়ালত কি গরদ দে খেয়াল করো কি আল্লাহ কুল্লুকুম মাসউল আন রাই তোমারা দিবা দ তরবিয়ে বলে তারা জিন্দেগি মন তু যাইয়ে রে তোমারা নাম ইয়ে তো বেহতর করিবে ইয়া খারাপ করিব দি তোই তোমারা তু জিন্দেগি ইয়া বেহতর করতে মন হইলে মরিবাদে জিন্দেগি বেহতর করতে মন হইলে তোমারা তু গুরাত তো ফন্দর জিন্দেগি তরবিয়া সুন্দর করে দিয়া ফুরিব وقفوا بالا إنسان بنون ما بفرورة فرص كيا فرص ده تموري بعد الله دعاء غريه فوانين راسترجينا دعاء غري بدنا تزدمو صدقة خيرات غري بيقول طرفوان جود خراب نولي تصدقة خيرات غري بدين ممكن هنا حمود الدنوا لكن وقف بالا نكر فوازود الدنيا تري كيوس دولة تخلص إنتنا الدنيا تزبيدي مطمئن وزيفري بي طيب أنا خطأت هونيك كده تقول لك جدول أعتذر منكم الجميع أرجوتي خطأ شنو الله جه هونيك استفادة فبفون لك جدول نشر جوجو أرجوتي قام نولا جدول نشر قرر الدرخان كانوا مقطع تناضي كفانا تكو هنا كان قول طوفة ليدي أعتذر منكم الجميع السلام عليكم ورحمة الله وبركاته